ولا بلمو نانغو امبي كما سلي جوروكا اتسكا فوكا با على كراكو صلى الله عليه وسلم اكوني لو ان بباب اهدكم نهر نا ياسر اودولا كلينغا سودا لا كودوبي يغتسل منه 5 مرات في اليوم اتغلامو او كومين باكا دالا ابي كو كوينا شي دورو اكو هل يبقى من درنه شيء اكو يلي نوبتو اتغلامو فرلاوا صحابو كولا اكو وكذلك الصلوات الخمس اكو فرلا سلي دورو فنبتي الا بجونكا جرمو سانيا ناي ناي يري رمجا كبو جرمو باو ala be jon sania nini farla seli duru nunuye na yire romaja kabo turmo bawla halima ko kanyina bo go seli de bake zakaria wo alayhi salatu wassalam ay den soro ni moy ha sel de o be qur'ane de kono koy eni mbe ko fe ko o seli tanye muya nye kisigi ka banga seli wa o tanye de سلي يرد يا ني ني ما سلي انسكي ولا كوس لابيو ني سلي بالي سارا سلامي على كيري موي نافورا كوس سلي بالي سارا اتب ما كدوا او كوا لا كهنا لا اي بروبليم سرو كلي سلي بالي ما تسي كدوا او كاي كو على كهنا لا باس يعني هنا مانغا كلي اتكو اتكاسانغا سلي تكا كا باس يا كنت سلي ابيجن بلا سل بلا ري باتو يتن بسرو ده سلامي او كد دواو نفاب بل بل باري بالا سلامي او كسليكا نفاب بل بل باري بالا حديثا دول على كرا كو صلى الله عليه وسلم نما بنا ني سرو لا ما من كجنازه riwaya dola makeme ukasili shuka uma binani nunu abe tauhidu mwe uteflana mfara alaka uma binani mana sili shuinka ka ala dili kwa alaka yafa ma alabe yafa yes iye tauhidu ni sili nafaye utetanyo ngongo kui ma binani wali makeme no sorola jamaina ni uteflana mfara alaka وكو اللهم اغفر له وارحمه واعف عنه وعافيه واكرم نزله ووسع مدخله ابانا كوي ديريتي دو فال جينا نونو كا توحيد نو كا سلي كما اتوراي بلمو ناني سلي بوالاو ني مغو سارا ام سلا كا تشغولي ها mɔgɔ mɔgɔ n'i ka su sara n'a fɔra ko seli t'a ɲɛ sa ko a ye taa n'a ye a ye taa n'a ye ten seli t'a ɲɛ a bɛ ɲɛnabɔ o bɛ taa n'a ye wa munna o tɛ taa n'a ye parce que fo seli de ka k'a kan hakilisigi bɛ o de la nka ko seli in t'a ɲɛ ye n'a sara n'a dusukun ka ɲi dɔrɔn a ye taa su don ten a banna ni hakilila ni karamɔgɔ o karamɔgɔ ye nin fɔ i fa su kunna wali i ba su kunna hali n'i ka karamɔgɔ don a bɛ ɲɔgɔn haramuya o don o tɛ a ye ɲɔgɔn haramuya mun na parce que a banna ka seli i fa ka wali i ba kan nka ko seli tɛ silamɛya ye an ma ɲɔgɔn haramuya o la dɛ ala ka hakɛ tiɲɛni aw bɛnna o kan mɛ i fa ka hakɛ tiɲɛni wali i ba ka hakɛ tiɲɛni lahara aw tɛ kuma ɲɔgɔn fɛ balimaw ala ko in diinɛ ko in n'an m'a kɛ ala ko in an tɛ nafa sɔrɔ seli de y'a ɲɛ ye seli bali mana sa a sara ka fini minnu to a la olu de bɛ to a la dingɛ de bɛ tigɛ silamɛw bɛ bonya ni dingɛ min ye silamɛw bɛ bonya ni dingɛ min ye ale t'o dingɛ sɔrɔ dɛ k'a ci kɛrɛ la wali k'a bila camancɛ la dingɛ de bɛ tigɛ dɔrɔn walasa ale kasa kana mɔgɔw tɔɔrɔ a kasa kana mɔgɔw tɔɔrɔ o dingɛ de bɛ tigɛ k'a fili a kɔnɔ
جون بتاناي اكا كوت سيكاتا بلما مونون كولو دي باتا كاتاناي ماتينا سيكا سيجي بو يرو انغا جمانين كونو ديزوردر بي كوبلا شنو جمانين كونو سلامي ونو دمنا كبرو دون دي كانكي ما ورمان كا دو سلامي وكا كبرو دون ان سلامي تي سلامي ني تاسرا وره ما تسي كا دو كبرو دون كيلينا ناو تسلامي من سلامي وكا كبرو دون بي سلبل تي دوي دي احرام يالين دو اكتي يرسرو سلامي وني نيونجي باسكي سلامي تي نغا كفرا نمبكا جو نمبك كيري بولاكا كو جهنمي كونو ديلو ما بيسو كو كيري بولي واني على دي چه اتسو كو فو اتسو كو فو كاتارا جهنمي لا بس يتو دو اتسو كو كما على پلاسي لا اتسو كو كيري تيغا على پلاسي لا من مون دي ياتو عنكو كافري دو بس يالا كنا دي يافو صلى الله عليه وسلم وحسابه على الله اكا كولا شلي وبي على ديكا اذن بلمو او يسليكوي والله مسلم نونو ني جوكم بولا موندو سليدو نافرا كو سلي كو سلي انتا نيي او كورو كانغا مسلو بلا ني مسلو بلا لا دونغل سليما ولي حلاكلي تجي awa inyebe garanti o garanti ni basigo basigila sigidaw ni jamana wukono woye dungo do ni seliwele mimbeke ode batu ambe katoe nini seliwele nununte nini misiri nununte balma wanfile balawu ni mashiba ni fitna munu wukono akajugunini dugukolo garanti ye misiri nununi dugukolo yoronyuma ye misiri nununi selikala nunun de fene kama ala be ma chaman toy kada kan ni ala tebato yoro ala mabutala jala kra ko sallallahu alaihi wasallam la taqumu sa'a hatta la yuqalu allah allah akwala tina jiemuli few foni jien sera wagati doma wagati mi na te fo dugu koloko kampe ala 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 tote fo iba soro dugu kolo fantan nani dugu beje ka klebi ala to kele defo nasiro wakati made jabaru aba afo wakati bank masera ne nga dugu kolo ninga jonda min kama oteka ke magote dugu kolo la mami mba sanfe magota la ba be faranyo wanka ka bedaji abe jen wuli malmo niya ye ko jinye teka wuli والله سليدو سليدو اي حديثان نونكلا او كانا ونغان كوي او بكا كوما منون فاويي او كانا ونغان ده جيت ولي ابدا فودو كولو سانفلا ني على كو دي تك واتي مي على بشوكا جيو كاسليتو يرو لا جون با فكو على كو تي كاكي دومو دو الله اكبر الله اكبر فجر فوسافو على بكابولي هيا على الصلاة أينا نوبس نغلا كو الصلاة خير من النوم أي ولي أي سنغو دبلا سلي كفساني سنغوي أو من سنغو كما أو نن سلي دي كما أو يولي أو كسلي ني سلي تي ايا يكو فن جمع على يوردرو دي كو حكا حال مغوتو سنوالا كو كولاولي ها ابي سلي كلي هل نيبه سنوالا ميكرو بكشي الصلاة خير من النوم او يولي قوموا الى الصلاة قوموا الى الصلاة او يولي هيا على الصلاة او بيرو يرو اينا اي بارو بلا اي سنغو بلا اي سوتوي اي مغوتوي هيا على الفلا او اينا كشيما جاجا نيتي سلي بيهلكي هيا على الفلا اكرو ها اينا كشيما دين فانجم فان وربي نيبني وللي شكو يسرا ابي هيا على الصلاة أين
سليمة هيا على الفلا نوبي كيشي في أوينا جاجا كيشي بس رسل نبي فكا حلق درسل توي فخلف من بعدهم خلف أضع الصلاة ما منو ننوكف يسل توي فسوف يلقون غيا ني كوني سلي دي كوني بلا ابن من كوني سرو جين كونو لافيا تد أولا حرفنا لافيا كحرم يلا دي ni selimbalu donna sagara e kolon kono no e jahanname kolon do e u ba fu nyina ma salakakum fi saqar munde ya usia mereka o de bo nyiniga parce que wo ye yoro de selimbalu de fene betaye ma salakakum fi saqar munde ya usia sagara kolon kono qalu lam naku min al musallin e am munde seligoy ala e jahanname so de la be selimbalu yi كو هالسا كو سليتاي الله اكبر بل ما سليكوي والله ني سليت اسلامياتي اسلاميا يري يري سلي ني اسلاميا يري يري ني ت سليت اسلامي ابي سليكوي ني سليكو يري دي تي باراتي ني امي كو سمالو كادي مو مي سمالو جا ها نافلاين دي باجا كوي nga onafla infene uyo sabote maubulo ko ube mautonyo ko halni maubu kasnola ubu ka mikrofe balmo ni mo ko nte seli ko ni amayne nam modo be se kasro be min ke sumalo nafla ula ko ketate kuma hukuma nanana ijije kasrat lene mena ikachiafo sungalo seli ashufala wajibite na binyine almami mfe mo munu naube nafla uke akara dugu klama fetayo akara safu ko fetayo au ye kenema mikro bo barala safu la seli be wule mauba mangame ni mingon defe kame awa ika fendo itlola ayija obeke amija obeke awa fajri fene ambiti goshi fi disile kadlanga haya la sala na ija ame na ija kaname oi wajibi nga ni olutala shufa nafla nunu ka mikro wuli maukuna ni qur'ane kala ya tebede atebe o tiɲɛ fɛnɛ ka fɔ mɔgɔw ye u k'o dɔn i baara ɲuman kɛtɔla tɛ se ka dɔ fɛnɛ tɔɲɔ a ka hakɛ kɔnɔ k'a bali a ka sunɔgɔ la kana nafila la misiri la sufɛ jagoya tɛ dɛ nka aw fɛnɛ bɛ ka maaw la dekuraje k'a kɛ tiɲɛni min ye o fɛnɛ ye ngalon ye ni maa minnu bɛ seli u ka seli ala kira y'a kɛ sallallahu alaihi wasallam a ka ɲɛnamaya la a y'a to yen mun na asrana ala kana na ke farla e kafara bara ko nan tese ka ke aya to e na aya sharia bla o bai raka da galin o o be ma sabote ko shufela fe bu ma utoro brika wulila qurane kalana fudo be ma uka qurane kalan yere la dege ka ke sabote li embal ma anganji jan dine inte chiatri koi ندين انت تلون فين يقوي انغا على كدين بنيا ومن يعظم شعائر الله فانها من تقوى القلوب نيت على كدين بنيا لا نسرني تي دسكونا ده تمشين قال نسرني بي دسكونا ويد ما من بي على كدين بنيا غا كدين سبوتي بروكي كدود دسو كشي يبا كجننا والله باكي يرى لا بس يبقى مين تاسبوت وتناتو إلى ما كان على كدينة إكانو كسبوت الفن كي جيجا سلي نيا نيا يبلمو جمانا ينغونو نسلي كرا كنيا كالو كلي هرب بوفا مفا سنجلين تدى كالو كلي إبه هرب بوفا مفا ولا anga seli seli ni ko ibe kuma nafaka balmo itese ka sadana
هالي الجنة كنا سلبي بوي هل الجنة كنا سلبي الله كرا صلى الله عليه وسلم أكو كاتالي سنة يلنا أكو أنا نسنا سود دلا أي عمر مسوي أبي سلجي تلا عليه ينجي كابو مسوي ما بس كي أهكلي جينا عمر وكا كليالا عمر كوالا كرا كم بكليا عندك كليا كنا عمر موسى بسلجي تال جنلا ابسلجي تامنا كسل ملكو بمين كسانف سليدو ده الله كرك صلى الله عليه وسلم الا تصفون كما تصف الملائكه عند ربها يلي او تصفوت لي كاجو انا فم ملكو بسفات لين تشغمنا الله سبحانه وتعالى في نكسل ملكو بسلي أطت السماء وهق لها أن تعط أكرك صلى الله عليه وسلم أكو سنقول أي من جنبه نم من جنب غير التبريك أبي من كم يبغى خي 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 سنقول تل من ملكه وكشاكا سنقول بو من كان يبغى أكو يتبول دموني نانم لا يرشرو سنقول لا نيتاسر ملكه دو جولين دو ول دو بسجود لا ول دو بكاكم بريمني وبيكم جه كوسلي دانية يا سبحان الله اي سلي ده ايت سلي جادو ني ما كان سلي بغاي سلي بفتنه ني بلاو من بو مغوكرا او شوف سلي دي باتو على بي جون سوترا شوف سلي دي باتو توني على بي بلاو ني ماشي با منو بيجي شوف كو جين كا بو مغوكا اكرا صلى الله عليه وسلم دون دو شوف اغريبا سلام ولا اكو سبحان الله ما انزل الله من الخزائن ايه اكو سنيا بي علاي اكو علاي فن چامل جيكي كمني هرولا بون چامل فن جيكي اكو من يوقظو صواحب الحجرات جن بتا عليك سوكنو مسو جن بتو لكنو فرب كاسيتين في الدنيا عارية يوم القيامة اكو ما چامل بي جيكي كنو اسطر لنو اللهرا او ايبالين دن قلو كو علاك راكو جن بتا عليك مسو لكنو وكولي كشوفسلي كه وبايرا كو جاجا شوفسلي دي بي دو ماني بلاوني فتنه ني مشيبا منو چامن بيجي كابو سانغولو لا كانادغوما ني مامي بي شوفسلي لا اس دالا ولا اكون نفا ام ابيدرو اني كلنا ان الله عز وجل يباهي ملائكته بالذاكرين اكو الله سبحانه وتعالى ابي مونكي أبي وسو ني على كوسما باوي ناكا ملكاوي نافانانا أبو سعيد القدري كهديسالا أكو معاوية أبورا كان حلقة دوكا نوهي جمكولو دوه نو سيلينو مسريلا فقال ما أجلسكم أي أكو أو سيلين ممنايا قالوا جلسنا نذكر الله تعالى أي وكوان سيلين دوه أميك على كوسما ديكا كوي أكو الله أجلسكم إلا أي ما أجلسكم إلا ذلك أكو إكاليسا أكو فنفوي ما أولا سيليني أوتي e chego ako wallahi foi malla sigini ote e ako ne ma nyini fe ki ka kale ka fo ko ndalenti la koy ayi ako ala kra de ko sallallahu alaihi wasallam ako ma shi kunte minni enne kunga shuru katema ala kra kan sallallahu alaihi wasallam ani ma minni aka hadisa na ka do katema ne ka nga ala kra sallallahu alaihi wasallam abora halaka doka نوي جماكولو دو سيغلين دو اكا صحابو لا ايو نينغا كو موندي او لا سيغيا او كو ان سيغرا دي امبي كالا كوف امبي كالا كوسماكه امبي الا تانو امبي كالا تانو ايان كاندا كاتا اسلاميا مينا اناي هرم مين كاني ا الا كرا كو صلى الله عليه وسلم كو تشين رلا الا ري كو سو دي سا او سيغرا يا او كو اوو او كو والله ما اجلسنا الا ذلك والله فوي ما او نا سيغيا ني على كوين تغوي اكو على اني لم استحلفكم تهمه لكم اكو نما كلني نيني او فك افو كون دالنت اولا ولكنه غدي اتاني جبريل عليه السلام جبريل لدنا ما واخبرني اين كبريا ان الله يباهي بكم الملائكه كف الله سبحانه وتعالى ابيك وسني اوي ملكوي سانفلالا اكو ني وسو من فلني كمني كبو الله سبحانه وتعالى يرو ني يدلو دي دلو من بايرا كفو جاجا ذكرو نيكاسي كا على كوفوكه ويرو لا انيكا على كانو ويفندي فمينا بلاسيكا غري كفو جورو بلبل بادي بالا كمني باراولا
kamni Allah subhanahu wa ta'ala fe na joro belibaba de bala kamni Allah subhanahu wa ta'ala fe o yefenye femini amanga farati ala slamete dla ni ala kofote slamete se gagla ni ni sigiro nonunte madama mami mbella jami nyoya ni sigiro nonuna siga foitala atigila moka here bechaya kada ka here ni yafani hene bejigi mama ka mokuma baloni mashibabe doaye ka kula ni be sigi monyuma nkrefe ni be sigi meleke ukrefe siga foitala here chama mbe mimbe seka isro ni oye nunu ye halka danre Allah subhanahu wa ta'ala yereka waso meleke ula ni awye oye here beleble baye ni makanga ichesri mina Luqmanul Hakim rahimahullahu ta'ala Luqman alaka jonman akwa adema akonde ijija doninkela ukasigiro iku kumbere la nyoni nyoni okoro iku koru ni kumbere ye kasigi ukasigiro la akwi kado inna allaha masata lafle la yuhyi alqalb almayyit binur alilm ako ala bi dusukum sale ala ba la nyenamaya ni dunya noroe inafo Allah subhanahu wa ta'ala dugukolo sale ni samia sanji nana ala ba la nyenama kabimbo fam belajelefe obeke chukumina adama demfene ibila nyenamaya ochukodela ala kafamia dama سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك وصلى الله على نبينا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين واتم اللي نقفه أم بالممسود أي ستادل نوي كتاب مني أم باشره لا بو أبي سرقون لكنا أمسيه ay dembi woro de san franci dembi woro ko ka blakana donc ya fonye bi na la sona ma kitabu nono mbembe ama san fin woro kama nanana mo mono mako bala kase ka duma kase ku ka dine do ambe do kaye ani nyuma ya be mo fin fe kono ka dine ndeme akara nafulo ye akara kitabu ye akara sirau sirae ala ka barka do abela jilen kan nafulo la we fen fenini ala fe jien anillahara here ni ala kotate ala ka no ya uye we sinan fen fenye jien anillahara toro ala ka do unache allahumma salli ala nabi wa sallim walhamdulillahi rabbil alamin